يتبرع لي 5 ملايين دولار للبحرين. زين احنا نشكره. هذا الشعب العراقي نشكره لان عنده غيره، بس ما عنده غيره على العراقيين. ما عنده قطيعة. هو مو مثلنا، مو مثلنا، مو مثلنا، لا لا هو مو مثلنا. راتبه عايش بحياة صار له سنة و9 اشهر. مستحيل. سنة و9 اشهر يا ناس. اروح لابو وزارة الصحة المبغر، وزارة الصحة يدز المبغر بباب الشرقي اللي الابره ب 350 الف دينار. الله اكبر، الله اكبر. زين قولوا لي الفقير منين يجي؟ بس اريد اقول لكم وانتم كلكم صوتي، يقول لي ما عنده منين يجيب يا خلق الله. كنا اخوتك، كنا اخوتك، كنا نوقع، كنا اخوتك، كنا اخوتك، كنا اخوتك. احنا موجود، احنا اخوتك. الله موجود، ما نموت من الجوع. شو بقول لك؟ احنا كل عراقي شريف نشيل على راسنا، كل عراقي شريف، كل انسان غير هذا الوطن نشيله، لا تهتم. نداعي يا اخوان كلمة صدق واحدة للشعب. ما عندهم صدق، ما عندهم صدق. كلمة صدق. والرسول صلى الله عليه وسلم يقول له الكلمة صدقة. كلمة طيبة صدقة يا ناس. هسه إذا تريد تعبر الجسر شوف الحشود اللي جايتك. ليش؟ يخافون على المراكز. ذول الناس كلها جاية على مود يعبرون على آرائهم. هذا أحد المعتقلين السجون السرية. خلي تشوف نور المالكي يقول ماكو سجون سرية، وهذا احد المعتقلين بالسجون السرية. هذا من جسمه، هذا احد الدلائل. شوف يا سيد رئيس الوزراء، وانا اذا اقول هي هاي الطف، هاي الطف، هي هاي معركة الحسين ضد الباطل. هاي الطف هنا يعني سوى انه هو سوى معركة الطف، سوى انه طالب بتعيين العاطلين عن العمل، ونطالب الارامل حقوق الارامل، اخراج المعتقلين والسجناء، زين، ورواتب الرعاية الاجتماعية اللي سواها 50 الف اللي هي يعتبرها صدقه. ذاك اليوم يقول ان اعطيها صدقه على الودي. ليش؟ ابار النفط وين؟ وين ابار النفط؟ الجمعة الجاية نعلق أعلام أمريكية وإسرائيلية في هذا المكان. أبار النفط، شو مسوي؟ أبار النفط اللي العراق هسه هذا البكان هو بوري مال النفط. نعم. هذا البكان اللي هنا شيعنا ناس يا ابو ناس هنا. نعم. وناس حرة، واحنا احرار مو عبيد. جمعة ورا جمعة حتى اسقاط المالكي. ان شاء الله. كل جمعة نسقط المالكي، كل جمعة. كل جمعة. المادة المادة هنا. صدق العراقيين. مو على مود وقفة جسر ايهم، لا. اذا اريد يثور العراقي لا يهمنا لا صبه ولا جسر. زين على البحر نطبقه. يا ستار بعد. هاي الرسالة. اعطي هاي الرسالة للمالكي. اسمع الرسالة. اعطي هاي الرسالة شباب. خلي نتذكر ثورة 20. نعم ولا نعيدها. اللي ابوها. زين. اللي ابوه اللي اجى بالمدرعات البريطانية والمدرعات الامريكية. ترى العراق اذا ثار انزل من ثورة 20. لازم ما نقص الشعب. لا تمك امريكا ولا تمك اي شيء. امريكا ما تمك. امريكا ترى على مصالحها. نعم. وبريطانيا على مصالحها. نعم. كل من على مصالحه، لكن انت دير بالك على شعبك يحتضنك. اللي اروح لوزارة الصحة، اروح لوزارة الصحة يبعدني بالمكانيس، يضربوني بالمكانيس. زين؟ انا مو عراقي.